السلام علیکم ناظرین، HKTV 70 تے میں تہاݙا اپݨا میزبان ڄام حفیظ اللہ۔ اڄ برسین چھٹیندے پئے سے کہ ماشاءاللہ پاݨی لڳ ڳئے۔ ساݙے بھرا حامد خان آئے ٻیٹھن تے او ساکوں اڄ برسین چھٹ ݙیسن۔ اے ناظرین، تساں ݙیہدے پیو، اے ناظرین کھاد وی ہے، اے بج ہے، جنہیں سریم رلی ہوئی ہے، اے DAP کھاد ہے۔ تے اے ساݙے سوہݨے بھرا حامد خان صاحب ہن، جیڑھے ساکوں بج چھٹ تے ݙیسن۔ السلام علیکم ادا سائیں۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے ادا؟ دعا ادا۔ بج چھٹیندے پیوں؟ ہاں سائیں۔ اچھا، کتنے ݙیہاڑے ڄمدا رہندے ادا بج؟ اے ڄمدے پنجویں ݙیہاڑے۔ پنج ݙیہاڑے ڄم پوندے؟ جا، جا، جا۔ اچھا، اے ساڳ کتنے ݙیہاڑے تیار تھی ویسے؟ اے سائیں تلو زمین کھاد ہووے نا۔ جی ہاں۔ اے اپݨا مہینے تیار تھی ویسے۔ مہینے چ آپاں ساڳ کھا سڳدے سے؟ ہاں، کھا، کھا، کھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ تاں چھٹیندے پیو؟ جی ہاں۔ چلو ماشاءاللہ، چھٹو سائیں، ݙیکھوں اساں کیئں چھٹیندو۔ مزہ آ۔ اب اسی بات۔ آصف صاحب کہی چا تے پھردے کھڑن تے اچیاں چیچیاں جہیں دیاں سدھیاں کریندے ودن۔ آصف صاحب نے ڈیو بوتل منگائی ہے تے حامد خان واسطے ڈیو منگوایا سے، کیونکہ او بج چھٹیندا پئے۔ آ سردار صاحب، بوتل پیو۔ اوندے نال ساݙا سردار ڄام عاشق صاحب وی تشریف گھن ہن۔ اے وی ہک پہنچی ہوئی شخصیت ہن۔ تے حامد خان صاحب بوتل پیسن تے اوندے بعد جیڑھا ہے نا، اوندے بعد بوتل پیوݨ دے بعد ول ساکوں بج چھٹ ݙیسن۔ اے ساݙے سردار صاحب دا ڈیو ہتھ چا گھدے نے۔ اے ساݙے سردار ہن قوم دے، ڄام عاشق صاحب۔ تے سردار صاحب، اڄ کل کیا کریندے پیو سائیں؟ اڄ کل سائیں، اللہ دی رحمت نال ہل شل مریندے پیوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کم چنڳا چلدا پئے؟ ہاں، ہاں، تیری دعا نال۔ چلو، مہنگائی دی کیا صورت حال ہے ڄام صاحب؟ مہنگائی تاں بھنی ویندی ہے، ٻیا کیا۔ اچھا۔ ہاں، ہل بݨویندوں تاں روٹر خراب تھی پوندے، روٹر ہل خراب ہے۔ کھنڈ کتھاں پنی کھڑی ہے؟ عمران خان، ہاں۔ کھنڈ کتھاں پنی کھڑی ہے؟ ہاں، سائیں، 110 روپے ملدی پئی ہے۔ عمران خان وݙا ہی ہمت کیتی وے۔ سݨا حامد خان، تہاکوں وی کوئی مہنگائی دا اثر پئے سائیں؟ ادا لکھ مراد ہے ڳئے۔ اچھا۔ پھٹی والے چݨے 7 مݨ سوا ایکڑ ہا۔ ماشاءاللہ۔ سپرے تھی ڳئے 24,000 دی۔ واہ بھئی واہ۔ بورا سٹیم 6۔ اچھا۔ دال گھندوں تاں کھان اپݨے مرچاں کائنی پورا ہاں۔ اچھا۔ مرچاں کا جو لوݨ پورا کائنی۔ صحیح، صحیح۔ اچھا، اچھا، اے خان، اے جے سردار دے۔